وطن وطن کہ منی واہگیں مرادانی، وطن وطن کہ پما ساہگیں نیادانی، وطن گلاب منی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی ما اتکگاں ادا سیدران او ادا مغلی کڈوا مئے نوکیں سالونک استیں یاسر صالح۔ مرچی یک پکنکے داتگی وتی ہما برات، ہما رشتہ دار، ہما سنگت، ہما ہمبل۔ ادا مرچی یک موسم باز وش انت۔ مرچی وہدا انو ادا سیدران اور بھی رچگا انت۔ انو اسحاق بلوچ ء کڑائی بنائیں۔ کڑائی ء بعد یک بریانی تیار بوگا انت اور چاہ والا رضوان حیدر واجہ لال بخش انت، چاہ بنائینگا انت۔ اے درگتا عارف بھی بنائینتا چاہ۔ مرچی وہدا بوش کہ یاسری پکنک مرچی بوتا، چے وڑا ترا وشی لگگا؟ ہاں، منا خوشی لگتا اور رچگا اور۔ ہاں، منا سک وشی۔ اچھا، سنگت مرچی اتکن، مرچی سنگت بیسی ودا دو۔ کوثر، گلزار، سرور، حیدر، عادل جان، پرویز مکے، عارف جان۔ دوستا بلے اچھا، منتوار وانی۔ اچھا، بریانی گرادوک کئے ہیں؟ بریانی گرادوک اسحاقی۔ اسحاق کئے ہو؟ او، تگی یکی مدے کئے؟ حیدر۔ حیدر۔ اے بریانی گرادوک مرچی ای تی ترا دیں ڈکی۔ مرچی پدا نام بوگا چون وشی موسم مرچی۔ موسم وشی ہو، ترم ترم رچگا، بریانی ورگا، کڑائی ورگا۔ دوست ورگا۔ یکی آپ و آپے ورگا۔ آو۔ ما سگے خوشی۔ یہ خوشی آو۔ ہاں؟ آو۔ یاسری بلوچ ٹالے قربانا۔ قربانا ہو مرچی۔ ہاں، عادل جان، حیدر جان۔ آو۔ قربانی کسی کوتا۔ آو۔ دانے خوشی۔ جی آو۔ منی واجہ نام۔ پرویز۔ پرویز صاحب۔ آو۔ اسی منت وارو تو گاڑی من داتا۔ آو، یہ غریبی مردم ہاں؟ ہر چوکتا گاڑی داں۔ برات و بلے ہمشی کہ کڑائی شما وارت، انو بریانی بچتا سا کے کے۔ بریانی بچتا۔ اور رچگائیں۔ اور رچگائیں۔ دیگا روڈا دیم۔ نوکری دی۔ نوکری دیں۔ دیگا۔ بس۔ بجلی مسئلہ حل نہ کنے آپے۔ حل کئی۔ آو۔ اچھا، مانی زہیر شرما کا۔ جی اسحاق جان، بڑے تو مئی خوشی ہے، مرچی اور بوگا ہے، مرچی یاسر جان پکنک بوتا، آئی فیت گون سال ہے۔ یہ خوشی ایک وشیں زہیرونکی بھی ہے، گانا بھی بجن، تقریباً 1 منٹ بھی۔ شنودا شما بگوارے ڈے منگارانو، شکو بلے گوارا وشمن، ما قربانو بلے وشن ڈئی۔ شی ہر دے بلے نگوارے بلے ساچان وشمن، ہر بلے چون دل کشن ڈئی نو۔ جی تو منا بلے رنجینتا منگارو تو 100 سالا و برنج۔ ما قربانو گوشی چو برنجاتے ڈئی نو۔ بس۔